حاصلی فунქცია مرکب رو دمبرایم از روی قاعده زنجیری. در این درس اکنون این نموده فرمول دمبرایم. حاصلی گیری یک خیلی است که در اینجا شکلش کمتر دیگر است. این رو دانستن مهم است چون که در بعضی سوالات در این نموده هم داده شده میتواند. شما باید حیران نشوید و مثال رو کار کنید از روی قاعده زنجیری. اکنون چی قاعده میگوید؟ فункцияи мураккаби худро ба қисми соддатар ҷудо кардан, яъне y шумо функция дода шуда мешавад ба u гардонем ва u аз ҷиҳати x аст ва вақте ки ҳосиларо мегирем нигоҳ кунед дар инҷо dy тақсими du зарби дар инҷо ба нишон зарб аст du тақсими dx. барои нафстар осонтар арз кунем нигоҳ кунед агар ҳар ду инро ихтисор кунед бо dy тақсими dx мешавад, яъне ҳосила мешавад. дар инҷо албатта ки ин тақсим нест, дар инҷо ин ҳосила аст, қоидаи ҳосила. یعنی بیاین اکنون ما یک مثال نشان دهم. بگذار فункцияи شما چی باشد؟ 3x - 4 در درجه 5. اکنون این نمودی فرمولا چی میگوید؟ میگوید که بیاین y از جهت u گیریم. u چی است؟ همین درون کالبد u گیریم. یعنی u برابر ما چی میشود؟ y برابر بگذار u برابر است با 3x - 4. اکنون نگاه چی شد؟ y ما u در درجه 5 شد. و u خودی ما چی است؟ 3x - 4 از روی قاعده نگاه کنیم. y ما با u وابسته شد که در اینجا همین است. u ما با x وابسته است. و از روی اگر این فرم بگیریم، اگر حاصلش رو اگر پرسد dy تقسیم dx تقسیم نیست در اینجا حاصله است. چی میگوید؟ اول میگوید که حاصله y رو از جهت u گیرید. ما فکر میکنیم که y با u وابسته است، x نه، و حاصلش رو گیریم. حاصله این چی میشود؟ اگر با قاعدگی نویسم حاصله y از جهت u این برابر میشد قاعده یکم 5 ضرب u در درجه 4. یعنی ایواشی ما y است، u است و نامعلوم ما u است و از جهت همون حاصله رو میگم. اکنون دیومش رو گیریم. du حاصله u از جهت x. اکنون حاصله این رو گیریم. حاصله این در اینجا من فکر میکنم u فункцияи من است و این وابسته به x است و حاصله این به چی برابر میشه از جهت x؟ باز قاعده اول رو داریم 3 میشه. حاصله 4 0 است، برای این 3 میشه. اکنون نگاه کنید ضرب میگه. ضرب ما چی میشه؟ از روی فرم گیریم. حاصله y از جهت u ضرب حاصله u از جهت x. اگر فرمول مونیم این میشه 5 ضرب u در درجه 4 ضرب 3 و اینو اگر مساوی کنیم چی میشه؟ 15 u در درجه 4. لیکن فункцияи ما نگاه کنیم در اول خیلی بود از جهت x، ما در آخر عوض میکنیم. جای u چی بود؟ 15 3x - 4 در درجه 4. این به درسی پیشینه قاعده زنجیری وقتی اول فهم داده بودم به همون مانند است، یکم فرق نداره. جوابی ما یک میشن، لیکن طرز کار کنیم دیگر خیلی است. هر دو فرمول دانستن ناز میشه، چون که باید با دیگر میگم در بعضی کتاب ها امتحان ها هر خیلی داشته میشوند. هر دویش رو باید دانیم. باید به مثال کار کنیم. مثلا بگذاریم این رو از جهت y نویسیم. y برابر این فункція است. اول یکمش رو کار کنیم. نگاه کنید اول از جهت u میگردونیم. u چی میگیم؟ درنی کاد رو میگیریم. یعنی u برابر ما چی میشود؟ 2x - 1 و y ما چقدر نوشته میشود؟ اگر ما این رو با مخرج گیرم این میشود u در درجه -2. y ما با u وابسته شد، u ما با x وابسته است. از روی فرمول اگر رویم، فرمول میگوید که حاصله y از جهت x برابر میشود حاصله y از جهت u ضرب حاصله u از جهت x. و اگر حاصله y رو اول گیریم این چی میشود؟ -2 با رنگ‌های دیگر -2 ضرب u درجه -3 میشود. اکنون ضرب اکنون قسم دوم این قسم است چی میشود؟ حاصله u از جهت x 2 میشود. و اگر هر دو اینو ما پیوست کنیم این میشود برابر -4 u درجه -3 و اینو میتونیم مخنجیم -4 تقسیم u در درجه 3 میشود. در آخر u رو عوض کنیم. u چی گفته بودیم؟ 2x - 1 یعنی -4 تقسیم 2x - 1 در خوب. این حاصله میشود. دویم مثال رو کار کنیم. دویم مثال هم خیلی بشود. بگذار برای این ما چی میگیم؟ u برابر میشود همین درونی ریشه x کوب
минуси x квадрат ва y ки мо мешавад баробари аз ҷиҳати u дар дараҷаи 1 тақсими 3. яъне ҳама ино мо u гирифтем ва решро аз ҷиҳати дараҷа навиштем. акнун ҳосили ин ба чӣ баробар мешавад? ҳосили y аз ҷиҳати x баробар аст ба ҳосили y аз ҷиҳати u зарби ҳосили u аз ҷиҳати x. акнун ҳосили y-ро аз ҷиҳати u гирем чӣ мешавад? дараҷа ба поён меравад. дигар рангро интихоб кунам. 1 тақсими 3 ман ҳосили ҳосили инро мегирам. ин мешавад 1 тақсими 3 зарби u дараҷаи минус 2 тақсими 3 зарби акнун ҳосили u аз ҷиҳати x. яъне ин ҳосили аввалаш мешавад. ҳосили аввала чӣ? 3x квадрат минуси 2x. ва акнун нигоҳ кунем инро пайваст чиқадр пайваст метавонем. u-ро ибас кунем. u чӣ буд? x куб минуси x квадрат яъне 1 тақсими 3 x куб минуси x квадрат минуси 2 тақсими 3 зарби 3x квадрат минуси 2x. ҳосили ҳамин функсия ба ин баробар аст. бояд бар дигар мебарем. ин намуди коркунии натиҷа аз дарси пешина ки қоидаи занҷида баробар ягон фарқ надорад. фақат тарзи ҳал фарқ мекунад. ин намуди коркунии ман ҳаст. якум намуд ба худи ман ҳам қулайтар аст, осонтар аст. агар ба фаҳмида боше нақс инро агар маъқул нашуда бошад ё истифода бурда накунед, истифода накунед, якумро истифода баред. лекин инро донистан муҳим аст барои имтиҳонҳо, тестҳо. яъне вақти ба ин намуд медиҳанд шумо бояд донед ки ин намуди ҳосилаи занҷирӣ аст.